مزید تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا رپورٹر ماجد صمد ءَ۔ جی ماجد صمد، چے تفصیلات آں؟ جی، مرچی صبح ملین ءَ چہ ادا تربت ءَ، تربت ءَ چہ بگر تاکہ پنجگور، کوئٹہ کہ مزن دگ ایں، M8 ءُ سی پیک شاہراہ گوشگ بیتیں، اے شاپک ءِ جپت ءَ بند کنگ بوتا ءُ دومی ادا ڈی بلوچ کراس ءَ بند کنگ بوتا۔ اے کہول ءِ مردماں، اے کہ نعیم رحمت ءِ کہول ءِ مردماں، اے شاپک ءِ نندوکاں اے زہرشانی درشان کنگ ءَ نندانکی جتا۔ ایشانی گوشگ ہمیش انت کہ نعیم رحمت تربت یونیورسٹی ءِ نودربرے، آئی ءَ را یونیورسٹی ءَ چہ تک وتی علاقہ شاپک ءَ پیداک بوتگ کہ جسک ءِ جپت ءَ آئی ءَ را آوار جنگ بوتا ءُ تنی وھدی آ یل کنگ بوگ ءَ نہ ءُ نہ کہ آ پدر کنگ بوگ ءَ انت۔ تو اے ردا ایشانی کہول ءِ مردماں گوستگیں روچ ءَ کہ بیا ادا زہرشانی درشان کتگ ءَ، ہمودا سی پیک دگ بند کتگ ءَ۔ تو آودا ضلع انتظامیہ نیمگ ءَ یک ڈل ایشان گوں مذاکرات کتگ ءَ، ہمے گوشتگ ءَ کہ 5 روچ توکا شما مہلت بدیے، ما نعیم رحمت ءَ را ما آئی ءَ را منظر عام ءَ کاریں۔ تو ایشاں کہول ءِ مردماں ضلع انتظامیہ ءِ گپ ءَ را زرتگ ءَ ءُ پدا وتی زہرشانی ہلاس کتگ ءَ۔ چونکہ مرچی آ گپ ءَ را یقین دیان ءَ 6 روچ گوستہ، پمیشکا ایشانی کہول ءِ مردم پدا اتکگاں، دگ ءِ سرا دگ بند کتہ۔ دگ ءِ بند بوگ ءِ سوب ءَ چہ تربت ءَ چہ پنجگور ءَ کوئٹہ ءَ روکیں چہ کہ مسافر ءُ مال بردار گاڑی است، آئی ہم پستگاں۔ ہمے حساب ءَ گوادر ءَ چہ کہ تربت روٹ ءَ چہ کہ استعمال کننت، کوئٹہ ءَ چہ رونت، ادا مسافر بساں یا کہ مال بردار گاڑیاں، تو اے روٹ ءَ چہ بھی استعمال کننت۔ تو دگ ءِ بند بوگ ءِ سوب ءَ چہ بازیں کہ گاڑیاں گوادر ءَ چہ یا کہ تربت شہر ءَ چہ روگ لوٹگاں، پنجگور ءُ کوئٹہ ءِ سجیں دگ ءِ سر اوشتاتگاں۔ نوں اے کہول ءِ مردماں دو جاگہ چہ راہ بند کتا، یکے چہ تربت شہر ءِ کہ ڈی بلوچ کراس ایں، تربت ءَ چہ بگر کہ گوادر ءُ کراچی ءُ دشت ءِ نیمگ ءَ کہ مردم رونت ایں، تو اے جاگہ بھی بند ایں، پمیشکا تربت ءَ چہ کراچی ءَ بھی راہ بند ایں انوں۔ جی۔ باز باز منتوار آں ماجد صمد تفصیلات دیگ ءِ واستہ۔ شاپک ءِ دمگ تربت ٹو کوئٹہ مزن دگ M9 ءِ سرا نودربر نعیم رحمت ءِ آوار جنگ ءِ ہلاپ نندانک برجاہیں۔ دگ ءِ سرا نندانک ءِ سوبا دگ ءِ دوئیں نیمگا ٹریفک ءِ واستہ بند کنگ بیتا، مسافر ءُ مال بردار گاڑی پھستگاں۔